السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنے آں تمام سنگی ساتھی فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ اس ٹائم بھی اساں اپنے گراں وچ ہی موجود ہاں۔ جیسا کہ تمام دوستاں کی پتہ کہ رمضان المبارک نی آمد آمد ہی، اور اج 29 شعبان ہی، اور یقیناً امید ہے کہ اج راتی مطلب پہلی تراویح ہویا جی، اج نہ ہوئی کل تو ہوسی ہوسی۔ تو اس سلسلے چ ہی اساں اپنی گراں نی مسجد وچ موجود ہاں۔ یوٹیوب فیملی جتنی ہے اور دیگر جڑے پلیٹ فارم نے جتنیاں فیملیاں ہیں، ساڑے فیملی نا حصہ ہے۔ اساں اج اتھے مسجد نی ذرا صفائی شفائی، جنرل صفائی جس کی آخنے، او کرسی ہے تاکہ جڑے نمازی حضرات ہیں انہاں کی کوئی پریشانی نہ ہوئے، ہر چیز انہاں کی صاف ستھری لبھے۔ تے صفائی نے کوئی مناظر تساں نال شیئر کرساں۔ اس وچ بھی میں کوئی گزارش کرساں کہ کوئی دکھلاوا، کوئی بناوٹ نہیں ہے۔ فقط تساں یوٹیوب فیملی جڑی ہے یا فیس بک جڑی فیملی ہے، انہاں نال اے اساں جتنے مناظر ہوسن اساں شیئر کرساں۔ ہر خوشی غمی اساں شیئر کرنے آں، کوشش کرنے آں۔ تے اج بھی تساں کی مناظر تساں نال شیئر کرساں۔ گلور راجگان نی جامع مسجد حنفیہ وچ اساں موجود ہاں۔ ویڈیو شروع کرنے آں۔ جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی سبسکرائب کری کے اج دی مزیدار ویڈیو سٹارٹ کرنے آں۔ تساں کی دوستو مسجد نا وزٹ کرانے آں۔ کتنی خوبصورت مسجد، اس تو پہلے بھی شاید وزٹ کرایا ہوسی۔ اندر بدر صاحب کم جاری رکھیا ہوا، پہلے نال مشین بھی لگی ہوئی، تاں زیادہ شور شرابہ وا۔ جی بدر جی۔ جی دوستو، معذرت، اساں جڑا ٹریکٹر نا ساؤنڈ بہت زیادہ سا، اچی آواز سی، آواز اس نی بالکل اساں 5 پوائنٹ پر کنی آئے آں، تاں اساں اے بعد وچ اپنی ریکارڈنگ کرنے پے آں۔ اے سامنے مشین چلنی پی دانے پینے آلی، تے ماشاءاللہ اجے بھی جنہاں دانے رکھے ہوئے خوش قسمت ہے جی، دانے پیانے پے آٹے واسطے۔ بہرحال چلو اللہ پاک سلامت رکھن۔ تو جڑی چیز ہی اے نمازیاں واسطے اسپیشل اساں چیز چیک کری سکنے ہو، اے خوشبو بڑی پیاری ہے۔ تے اے اک اے لگی ہوئی جناب، اک او اگے ہی ہے، تے اے چار اساں اتھے پچھے بھی لائیاں ہوئیاں، دو ایاں تے دو ایاں، دو فرسٹ آلے پر یا دو سائیڈ آلے پر۔ اے جناب خوشبو وغیرہ ہی ہے، تاکہ اے ہر تقریباً 10 منٹ بعد، 15 منٹ، اے ٹائمنگ رکھی سکنے آں اساں، 20 منٹ بھی ہے، ادھا گھنٹے بعد بھی۔ اے فوار جڑی ہے نا، اے آپو جناب اس فوار مارنی۔ تے نمازی حضرات واسطے جڑا نا اتھے سکون نا باعث بننی۔ یقیناً خوشبو جس ٹائم ہونی اور بڑا ماحول معطر ہوئی جانا۔ ویسے بھی اللہ نا گھر آ اتھے، سکون آلی جگہ ہی ہے، لیکن جس ٹائم اے خوشبو وغیرہ، بڑی پیاری خوشبو ہی ہے، بالخصوص اے آندی بھی جناب اساں۔ تے الحمدللہ بالخصوص جمعے آلے روز تے اے بڑا پیارا ماحول ہونا۔ تے چاروں طرف جس ٹائم اے لگنی پرفیوم تے بڑی پیاری جڑا نا خوشبو اچھنی مسجد وچ۔ دوستو، تقریباً الحمدللہ ثم الحمدللہ اے ساریاں کھڑکیاں ہوئی گیاں، او اگے جیاں۔ اس تو بعد اے آخری کھڑکی رہی گئی۔ ہاں جی دوستو، اس تو بعد ویکیوم ہوسی۔ اس تو بعد ویکیوم ہوسی، ذرا صفائی کری نا۔ ویسے تو ہر ہفتے اساں جمعے آلے دن صفائی کرنے ہونے آں۔ اے ذرا جنرل صفائی ہے، سالانہ صفائی اس کی اساں آخنے ہونے آں رمضان سوں پہلے۔ ٹھیک۔ رمضان شریف نی آمد آمد ہی، تے اس وجہ سوں جڑا نا صحیح ترتیب نال صفائی کرنے پے آں تاکہ کوئی چیز رہ ویسے ایک ویکیوم ہر دوئے ہفتے تساں تقریباً؟ ویکیوم تے تقریباً ہر ہفتے ہر جمعے کری نا، لیکن اے تھوڑی صفائی شفائی کری نا تاکہ اگر رمضان شریف اچھنا پیا تاکہ مسجد بالکل صحیح صاف ستھری ہوئی گچھے، نمازیاں کی نماز وغیرہ پڑھنے کوئی دشواری نہ۔ دشواری نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، زندہ باد۔ بس اس تو بعد سنگیو ویکیوم مار رہے ہیں۔ باہر وضو خانے چ بھی کم چلنا پیا، اساں بھی نال نال کرنے پے صفائی، لیکن صرف تھوڑے جے مناظر جڑے ریکارڈ کرنے ہیں، کیونکہ اے ساڑے مولانا صاحب ہی کتراویاں آلے۔ مولانا صاحب خیر ہے؟ ٹھیک ہو؟ کیا کوئی ناں شاں تساں نا؟ محمد سلیمان۔ محمد؟ سلیمان۔ کیڑی جگہ تو آئے ہو؟ ڈیرہ اسماعیل۔ ڈیرہ اسماعیل خان تو۔ اے قاری صاحب مصلیٰ سناسن، کتنے تقریباً مصلے سنائی رہے ہو؟ ست۔ ست؟ اے ہن اٹھواں مصلیٰ ہوسی۔ تے حفظ کیڑی جگہ تو کیتا اساں نے؟ اپنے گھر۔ اپنے گراں ہی کیتا نے۔ تے اچھنیاں کتنا ایک ٹائم لگا تقریباً اتھے پہنچنے جیاں؟ سفر جڑا کیتا تساں؟ تقریباً سارے ڈیرے چوں۔ ڈیرے تو اتھے جیاں، پنڈی جیاں؟ 8، 9 گھنٹے۔ 8، 9 گھنٹے لگے، کوئی دشواری تو نہیں ہوئی؟ علاقہ ساڑا کیسا لگا؟ چلو مزید بھی تساں نال گفتگو جاری رکھساں، اج پہلا دیہاڑا تساں نا۔ چلو، چلو، ٹھیک ہے، زبردست جی۔ اے مولانا صاحب ہے جی، اے انشاءاللہ اتھا مصلیٰ بھی سناسن، سلیمان ناں انہاں نا۔ ماڑی اج ہی انہاں نال ملاقات ہونی ہوئی۔ چلو۔ ماشاءاللہ جی، کرسیاں وغیرہ بھی اساں رکھیاں ہوئیاں، جڑے کوئی معذور احباب ہے، جڑے کوئی بہی تے نماز پڑھنا چاہنے، جڑے کھلی تے نہیں پڑھی سکنے، انہاں واسطے کرسیاں نا انتظام وی آ۔ کافی بڑا ہال آ الحمدللہ۔ ٹھیک ٹھاک بندے اس وچ الحمدللہ آ جانے۔ تقریباً بدر، اس ہال وچ کتنے ایک بندے آ، کتنے ایک نا بندے، کتنے ایک بندے آ جانے ہال وچ تقریباً، صرف ہال وچ؟ ایک ہال وچ تقریباً 300، 350 بندہ۔ ٹھیک، کافی الحمدللہ، بڑا ہال آ۔ ہال اساں اوپر سیکنڈ فلور پر بھی ہے۔ اچھا، اپر وی، جی جی ہے۔ کافی بڑی صف ای دوستو، الحمدللہ۔ تے پوری گلور برادری نے تعاون نال اے مسجد بنتی وی، الحمدللہ ثم الحمدللہ۔ ہر بندہ اتھے تعاون کرنا۔ حاضر و ناظر میرے ول وی نگاہ کرنا۔ تسی او حاضر و ناظر میرے ول وی نگاہ کرنا۔ اوئے میں مصیبت وچ جدوں وی میں پکاراں یا رسول اللہ، مصیبت وچ جدوں وی میں پکاراں۔ دوستو، میں اتھے بیان کرنا ضروری سمجھنا کہ اوور آل مسجداں وچ زیادہ تر اساں اے تکیا گیا کہ فی گھرے پر چند پیسے بائے ہوئے ہونے نے، 500، 1000، 1500، اے سسٹم ہونا، لیکن الحمدللہ ثم الحمدللہ اساں شکر ادا کر رہے ہیں کہ ساڑے گراں وچ اے سسٹم نہیں ہے۔ اچھی چیز، اس چیز نی اساں تردید نہ کرنے کہ نہیں ہونا چاہیے، جتھے لوگ تعاون نہیں کرنے، اتھے پھر لوکاں نے گھراں پر تھوڑے تھوڑے پیسے بانے پینے، لیکن الحمدللہ اساں شکر ادا کر رہے ہیں، ساڑے گراں نے الحمدللہ تقریباً 150، 200 نے قریب گھر ہے تقریباً، لیکن اساں کسے نے اپر کوئی پیسے نہیں بائے ہوئے، اپنی مرضی نال بندے تعاون کرنے۔ اساں الحمدللہ امام صاحب نی تنخواہ وی اچھی اور معقول تنخواہ رکھی ہوئی، گھٹ نہیں ہے۔ اس تو علاوہ مسجد نے بل وغیرہ اور جتنا وی ہے، لوگ اتنا سارا تعاون کری چھوڑنے کہ ساڑے الحمدللہ اے سارے اخراجات اللہ نے فضل نال پورے ہوئی گچھنے۔ تے جتھے وی دوست جتنے تکنے پے انہاں کے گزارش کرساں، بالخصوص جمعے لے روز جتھے وی کرے جمعہ پڑھنے ہو تے کم از کم 100 روپیہ ضرور تساں مسجد نے چندے وچ بایا کرو، تاکہ مسجد نا، اللہ نے گھر نے وچ جتھے تساں خرچ کرسو، یقیناً تساں نے پیسے گھٹ نہیں ہو لگے، بلکہ انہاں پیسیاں وچ اللہ پاک تساں نے مزید برکتاں پیدا فرماسی۔ اساں مسجد نے باہر احاطہ وا جتیاں آلی جگہ ہی ہے۔ اس جگہ جناب اے ڈولی وغیرہ اساں رکھی ہوئی ہے۔ اے چیز پردے آلی ہے، اس کی اساں پردے چ رکھیا وا۔ تے اے لکھیا وا جی پینے کا ٹھنڈا اور صاف پانی، کولر وغیرہ وی آ۔ اے وی کسے دوست ایصال ثواب کیتا سا اپنے کسے عزیز مرے، میکی ہن یاد نہیں کس لوایا سا۔ بہرحال اس تو بعد گیزر وغیرہ وی لگا وا۔ الحمدللہ شہراں چ جیہڑیاں مسجد نیاں سہولتاں ہونیاں، او اساں الحمدللہ گراں وچ وی اپنے نمازیاں کی دتیاں ہویاں۔ سردیاں وچ گرم پانی انہاں کی لبھنا، اس تو علاوہ وضو خانہ تساں تکی سکنے ہو، ڈبل ٹوٹی الحمدللہ اتھے لگی ہوئی، گرم پانی، ٹھنڈا پانی آلا سارا سلسلہ ہونا۔ تے کوشش کری نا الحمدللہ کہ نمازی حضرات ساڑے کی کوئی کسے چیز نی تنگی پریشانی نہ ہوئے جی۔ ماشاءاللہ جی عبداللہ، ٹھیک ہو؟ زندہ باد۔ روحان، ٹھیک ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے، زندہ باد بیٹے، زبردست۔ ماشاءاللہ، بچے بھی لگے جی۔ تو امید کرنے جی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نوی ولاگ نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان ہی رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔